waxaad ogaataan hawlaha socda ee maalin walba halka ku wado waa inay raad yeeshaan. waxa ka abuurmayana waa turaaskii iyo natiijadii inaan ilaalino weye. marka calanka inaynu ilaalinahay waxay ka mid tahay dabaaldida ONLF. wuxuu ahaa baarlamaanka la dooranayay 110 buu ahaa, 187 ayay ku guuleysatay marka oo 187 markay guuleysatay waxay noqotay in marka la sameeyo sidii jaartarkii horeba aan ku ballansanayn dowlad deegaano la abuuro, oo dowlad deegaanada hadda joogeed maqlaysaan maalinkaasaa marka abuurkooda la bilaabay. laakiin midabadu inay sida ahaadaan oo mid walba uu matalaada yeesho ayaa ku soo faralyeela. sidii bay noqotay, bal hadda aad ugu fiirso calankaasi, calanka ONLF waxaanu markaa nidhi ha noqdo hooyada calanka dhashay, hooyadii ha u noqdo oo isaga ha ka dhasho, isagaa dhaliye, laakiin isaga yaynaan ka dhigay mataqaanaa kii calanka ummadda. waxaa su-aal lala weydiinaya markaa oo dadka qaar lahaayeen, maadaama aad ku guuleysateen oo ONLF ay doorashadii ku guuleysato iyadoo ay wax walba hadda qalinkeeda uu ku soconayo, calanka ONLF ee caadiga maan dowladda siina rag baa soo jeediyay. laakiin arrintaa waan diidnay sababtoo ah calan halgan iyo xisbi ama jabhadeed iyo calan qaran isku mid ma noqdaan. xigeenka jeexo ee maana xusuusiyo guddoomiyaha jeexo halgame maxamed cabdi yaasiin diirine wadayaxorod halkan isaga warbixinno aad iyo aad. munaasabada marka maanta waxay ku saabsan tahay calanka aan hadda gacanta ku haya ee calanka deegaanka dowlad deegaanka soomaalida ah, siduu ku yimid, meeshii laga soo ikhtiraacay, iyo siduu ku dhashay. inaan ka baxo marka mawduuca ma doonayo maadaama waqtigu iska gaaban yahay. marka u horreysa, horta calanka waxaa la alifay bishii January 23-keedii samayntiisa 1993. waxaa dhacday 1992-kii bishii January 5-teedii ilaa 12-keedii shirkii garbo ee lagu aasaasay hogaaminta ONLF markaa rasmiga shirweynihii koowaad ayaa taasi ahayd. shirweynaha koowaad markuu dhashay, xilligaa la joogay waddanka waxaa ka jiray maamul la yidhaahdo salaamana margaageed, afka habeesha ay ku odhan jiray peace and stability committee wax la yidhaahdo ayaa ka jiray. markii tixraagu ay dhulka soo galeen ee derkii meesha ka baxay, maamul dhulkooda lama wada gaadhsiinin, mana gaadhi karin magaalo walba iyo deegaan umayn abuurayn. marka magaalo walba guddi la yidhaahdo guddiga amniga iyo deganaanshaha guddi la yidhaahdo ayaa loo sameeyey. xilligaas isagoo sidaa tahay ayaa waxaa innaga aynu abuurnay shirweynihii koowaad oo garbo ka dhacay. shirweynaha koowaad markuu dhacay, guddigaas salaamana maragaageedka ay ku magacaabayeen ee nabadgelyada iyo deganaanshaha guddiga ahaa iyo amniga, xilligiisi waxaa ku xigtay marka doorasho in la sameeyo oo baarlamaanka la doorto. silsiladda sidaad xusoogaa isugu soo yar xidhayaan uga bilaabaya halkaa. doorashadii marka 2009-kii aakhirkiisii ilaa November bay bilaabatay, ilaa December way dhammaatay. xilligaasi waxaa la odhan karaa doorashadaasi waa taariikhda intaanu inagu soo marnay dalkeennu doorasho dimuqraadiya oo dadku intay doonaan ay odhanayaan kaasaan dooranay, xilliga keliya ay ka dhacday weye wax doorasho la yidhaah, kamana dambaynin kamana horreyn. doorashadaasi markay dhacday, ONLF waxaa dhulka joogay axsaab fara badan oo soomaaliyeed oo loogu talagalay intooda badan in ONLF iyo dardarta ay ku socotay iyo xooggeedii kolkii la arkay la doonayay in lagu dhaawaco oo waxoogaa macnihii hoos loogu dhigo ama lagu barxaba. wuxuu ahaa baarlamaanka la dooranayay 110 buu ahaa, 187 ayay ku guuleysatay marka oo 187 markay guuleysatay waxay noqotay in marka
لسميه سي جارتر كي هورو عن كوبال لسنين دولة ديگانو لعبورو و دولة ديگانو دي حد جوغ اد مغلسان مالك أصابر كأمور كبالا بالله أمور كأصابر كبالا بالله وحاوي او انا لف او حسوك كوبو ليسا وحايا هاي المركة إلي دولة دا صورستو دولة دا سيلو بس مركة كل إدحي او انا لف يا قدومك مركا شيخ إبراهيم قدومي أهو مغنا قدومي كحوين كان عارق أها مركا كسنه قدومي أيان هلكا مركا جوغي بانها شير بان سوو يرمي دولة دان نسي دونو يقام كانو نسي دونو إلا كشيرنو وحيالها أساسي قاها إمبالكا كشيريني وابشي جاي ووري صدح يساقاشوكي وحاكو كاها صدح مغبا أغمهم سنة كو ولد الله نسيه عالم كأي هرنس لبا عاصمة أي دقيس صدح مدح وينها إنت أيوشر حنيس أولي صدح لا قوبة أجدها أساس نواه قربة رسول نمت وحام دقن ميل قربة تدك يقالنا هذا يقالنا قربة عدى يدي هرمي اللورنجري أو قربة أو إنتين قربة نصميسنا لدقنا جري او لبي تضباطن ايو سيداد دي درقي من قستي ماشو طيارات فقر عاي نابل كرانات عاي مقالة دي لقوبي اكتا هذا فرق سنة او قرى قيد بموضة او كل يالا يا حفيز كدقن قيد كاسار حفيز نو اها هباكينا اساقا سيحان جرنه وستيسا مالكينا هل كاسار شركة مركة كوكا منينا وحي عرب الأجندة هو اسكت رأي قد قفل انت وحان سمين انه يا كدقنا وحبما ما تحيني لكن صدح لاساك سوق هذا يا أساسها وحانو قال لي مركو الرساء يان مدحوينة كدقنا مدحوينة وحان مركا أكو خصبنا هاي حبناها أو أنا لفا إمس إن دور الشغل أكو صوبة حي بارلماكا أفكا سينو كمدة هارو أو سورة قل ما هاي قف عن دور الشهد قلنا البرلمان كمدة هاي ما دام البرلمان كو عضيه يقل لصوص شرحوه من حوية الله صوص شرحوه ما ينكو جريه هنا جدا مركا حبنه اوه نلف كوكو ليستي دور الشهد عس فنتي مركا دور الشهد ايه الدبقو النغلو قرشها اوه نلف ايه اللي حيا رب من او أم بلانها سيدي يا صني وحكملها دولة عندس دوناي إلين إن بدسي جرين وإن لو جرت ما تقعنا أجندة وحكملها مركا أو أنا لفعلناها أي قليل إيسا دور الشبع أي كوش رحيسا قليا إن آن وقايمت إلا كيرين خالد يسح وحي النقطيبة تارم كمد بيهد مركا حبنا بغينا وقايمت كمدا مين كجرين مرمك مركا waxa marka intii ku jirtay aan dooranay inuu madaxweynaha loo sharxo allah uu naxariiste abdullah ibn masadi oo kamid ahaana asaasayaashii oo analf oo marka isoo ku guulaystay taa waxa isku raacay laba maxaa kale oo qaadanay caasimada caasimadu waxaan nidi waxaan ka dhigaynaa optionka koobaad ama doorashada koobaad magaalada tirnow أو قادنا إنها عاصمة دولة الصومال. أوكي إنها يدها ما والنوت هذه المركا ويدين دولة المرك. محام قادنا أمريكا تلوات دولة قرية. تلوات المرك هذه ديدا درنا مو أي نكدنا للمركا قدي. تا عاصمة دولة كان ساكوب قاعد. عاصمة المركا على قوانين يوم دولة والله سعطانو درنا مو marka ka dhignay baarlamaankiina aan dirdaba ku shira iyada caasimada laga dhigayaa markiiba waxaa degdeg ku yimid oo si emergency ay yani degdeg ku yimid prime minister fi xilliga Ethiopia oo loo oran jiray Tamir Abdullahi oo qoomiyadda Amhaarada ahaa iyo Abdulmajid Hussein oo dalashada Soomaaliya ahaa oo si Ethiopian oo aad iyo aad هذه تمركا يو إيه بعد يبتدي وجوه بدنه نكيا دوكا وسوق رابي جريها
وسيرنا كاها خير معاونين كدبته لما لا سؤال دبايين وحي لهذين ما يديرنا بجوجية فرق الماء إلا يدير إيانا وأمالين إيني ومدى الصومالية دوا كوكاً عين إيني وكاسيروا دعما يؤو الصومالي لقنا عيانا فرطة وكوفي قيني لكن وحي كدبيين ما كدبيين عاسبا دي مركة تاسا يدنا كل نقطي أرشي كين لواد ما لقاتي أو قولي ساس كل موضوع على كيف أيد مركة على كيف مركانو قادني أنه قيت كي هو يا وحان إلى عالنكا أين نصبين إلى الدولدة أين نصبين إلى من البدير ويا لندورا وأين نساوي أكاثر من البدر ويا لندور مركا وحا سؤال لو يديني يا مركا أوتتك قار لهايين ما دام تكون قولي ستين هو أنا رفعي دور الشادي كون قولي ستين يلا يوحوا بحطة قال كان وكسو عني عالنكا أو إلى لفه عادقة من دولدة سينا ربا سوى جيدي لكن أرتوان ديني سببتوا عالم هلقن هي حزب أما الجبهة هي عالم قرن اسكو من من نقدام وحاوية جبهة هي أوروكو وهو حسب البدلة وقت وصير نقدام شارع أوروكوها هلقن من نقدام دونا حليو قادنا يا لكن عالم كأمد عالم كقرنه وينو مت ثابت هو اللي سلعه هي نقدام waxa noqon karta calamada kala wadan inay urur waliba marku ku booleystay haddu calankiisa ka dhigo macna yeelan misatay marka waa inuu ka madax banaanaada ururada oo suuqada calan qaran saasad u neeyay ban noqonaya calanka wadan koow waxay noqotay marka calanka midabadiisu maxay noqonayaan halkaas aan ku goobinaynaa geed koostiisa midabadiis koow calankaasi waa inuu yeesho حديت عاد شنطة صومالية المتلس الله وإنه قيب بلو أي عشو وعالنك صومالية هذا أمد بلوغلي وأستانت أمد صومالية هذا بلوغنا وإنه صوكرا صدح هل جنبو كيب على كاسي وإنه عصاي عشاء سكر أو هل جنك متلية قيمة الشراب وإنه يشاب الكو لا سمينية وغادية فرواقديس إيو عقار متلية خيرات كنوك إنتا إنه يشو يعني ورقات كسو قرن وحي كالي اللي قلين إيو إنتا كالوداني وحاوهي ووحل غفكر كرو قاب كالوداني إيو متك تريان قلقان إيو متك ركتان قلقان إيو متك أفرقسان قلقان إيو كمان نار هذي أنت وحنو ديني أول العالم كا يا برلمان كا يا سمينية لكن من بعض إن السنة هذا ومن والبوس مثل هذا يشوف أي أقصى فرليان سني ما إنه قتيبة هذا أبو مفلس عالم كاسي عالم كا أو أنا اللي وحنو مركان لي هم نقد هو يلا عالم كمش هو يدي هاو نقدم أو السنة أكا نشوف السنة دلية لكن السنة يعني نكمل قبل ما تقارن كي أنا كم مدة أنا كأسرة ساس وكل شيء وصباح الأصحاب وفدي أصوات الري وقدم لي مدام برلمان كرسيد أبو كارن مدام أيت وفدي سنة أو من في حكامة حروت الله صوت الري أهينا برلمان كي يلا معمولي هلا برلمان كي يلا وش يجي كل ما وحى حكامة هي سياسة أوركا يوحى دم عصنا يلا حكام كرها وكهرت على بساس وكل شيء وحاد إلى تان عنك أول نلف بعد علي حدتي يا بروجي وأنا ركتها وقيت سوالي لما عسانك يا هلق كينا وأنا ركتها عدارك يا برو قدي وأنا ركتها عدامك مهمة لي مرك عدامك مهمة لي ما دام أنت ولد سني أمنك يا نبت قلي يا تكناشها مهمة لي وعلامة أمنك عبد قل هب لا عن عبد بيتك تبكى لي على معنيه ماشى عليك على قتاله وحاول وامل له هذا مركا السنة نبدي بقصو دري ما أنا عن أنا وديت كلام سو على بدنه أذاك أنا ما دام يلو هاي وتدرين تبقى سمين يجي مركا قال كي فريت اللي ودي كتب بيه مركا ساس هاي حاله بعد مركا عليك
أنا ألف على كذا علي سجى أنا متقاعدة على كي أمدة سجى هوم ملايننا إن استعمار كاري هوم ملايننا إن عدوا إن فكرتي وحاك أنتي أنا ألف وحيا لها أنا ألف أيدي جسي وحاك منها إنت هذا لماذا ما تسلك الوحي وحاله أساسي جواها وحاك منها وقدر وقد الصومالية إلا هو يقول هذا ويبدل تاريخ الصومالية إلا هو يقول وقت هورين سمينا أوردن professionally داد وحبر الشهد يديكاشيكا وحكوك بقى نقول جري لما تنسان وكوه رسيما نعرف بعالي صوها ما حانري وإنا تجينا ومضمر كسال الله سمينيو ما يلح لغا أساسا وحكم ذا كارو كولنك أما منهجك وحبر الشهد إلا دجيو كاسا الموكو كرا هذا هو موكو هاو كرا هذا سأدو لسعوتيبا دكسي الله سر ايتوبيا موك الله ديغو انتين انساد غور قمتين مول وحي على الله يعلى سامة كويا لا تدكو مولي ولا وحا كويا الله اللي قد غا إلا حيرتا يبضا هو دان إلا ايتوبيا راح لهان جرتي إلا ايتوبيا لهان جرتي ولا سماليا ويسعمار كون قول قوي تبنى اللغة سعودية دورة أي أكتر وحيالا هذا بتقارنا ما دوري أنا حقا آد هذا وقص اللي حضو مركا كارو كلام كاسان سمين وحام سميني المستريشي كتير وهذا سأل له سطل كرين وحيالا هذا لغود أغمي وداني أساس كودي هل كاسي هاي لغات أبصوماري أساس وكالي عالم مركا وحكوشو كما قوين يا وحادو غاتان هولها صعدة مالو البهلك كله وحي وين الهادي يا شاب وح كأبور ما يرى وتراث كي النتيجة دي إلى إلى النوي مرك على كائن إلى النهاية وح كميتة هاي لبعدينا أو إن ألف والسلام عليكم ورحمة الله وبركاته ولا يحرم ولا يحرم